جماعت اسلامی بلوچستان ءِ امیر مولانا ہدایت الرحمان ءَ گوشتہ، امن ءُ ایمنی ءِ سرا 83 ارب کلدار ہرچ بیگ ءَ ابید ایمنی نیست۔ بلوچستان بے ایمنی ءِ آماچ ءَ، مزن دگ غیر محفوظ اَں، شپ ءَ ٹرانسپورٹ ءِ روگ ءُ آہگ ءِ سرا بندش ءَ، انڈیا ءِ سرا سیمسر پچ اَں، بلے افغانستان ءُ ایران ءِ بارڈر بند اَں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وطن عظیم ءِ سپوت شہید نوابزادہ میر سراج رئیسانی ءِ ہفتمی برسی ءِ موہ ءَ زبردست خراج عقیدت پیش کنان ءَ گوشتگ، میر سراج رئیسانی ءِ شہادت 7 سال سرجم بیتہ، بلے آئی ءِ قربانی مروچی ہم مئے دل ءَ زندگ ایں۔ میر سراج رئیسانی یک سچا پاکستانی، باہمت سیاسی رہشون ءُ جذبہ حب الوطنی ءَ چہ سرشار شخصیتے بوتہ۔ بلوچستان ءِ تہی کارانی محکمہ ءِ رپورٹ ءِ ردا بلوچستان 6 ماہ ءِ نیام ءَ ناشرکاری ءِ 501 ویلاں 257 مردم بیران بیتگ۔ ناشرکاری ویلاں 145 درسد گیشی بوتہ۔ سیٹلرز ءِ ٹارگٹ کنگ ءِ ویلاں 100 درسد گیشی بیتہ۔ ڈیرہ مراد جمالی شہر ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ چہ منظور عمرانی نامیں مردمے ٹپی بوتہ۔ آئی ءِ سیادی مانجھوٹی ءَ چہ گوشگ بوگ ءَ۔ ٹپی بنداتی طبی کمک ءَ پد تشویشناک جاوراں لاڑکانہ ءَ ریفر کنگ بوتہ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ چہ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ ٹیلیفونک رابطہ کتگ۔ نائب مزن وزیر ءَ میان استمانی امن ءُ سلامتی ءُ تنازعات ءِ پرامن گیش ءُ گیواری ءِ واستہ پاکستان ءِ عزم ءِ اعادہ کتگ۔ دوئیں راہشون آیوکیں ہفتگ ءَ نیویارک ءَ رابطہ کنگ ءِ سرا تپاک کتگ۔ ایران ءُ پاکستان ءِ دیمروی ءِ واستہ وش آئند قرار داتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ تہران ءَ ایرانی ہم منصب عباس عراقچی ءَ گوں گند ءُ نند کتگ۔ باہمی دلچسپی امور ءُ پاک ایران تعلقات ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ محسن نقوی ءَ گوشتہ، امیت ایں پاک ایران ءُ عراق سے ملکی کانفرنس ءَ چہ زائرین ءِ مسائل ءِ گیش ءُ گیوار کنگ ءَ کمک رسی۔ جیکب آباد ءُ آئی ءِ کش ءُ کر ءَ وقفہ وقفہ ءَ چہ ہور ءِ رد برجاہ ایں، چریشی ءِ سبب ءَ گرمی ءِ زور پرشتگ ءُ موسم وشنود بوتگ۔ چوشکہ ہورگواری ءَ چہ شہر ءِ جتائیں دمگاں لین ءِ فراہمی معطل بوتگ، بازیں علاقہ لین ءِ بندش ءِ سبب ءَ شہری جیڑہانی دیمپان بیگ ءَ اَنت۔